اما بعد، فاعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ نکیو تے بڑیو، السلام علیکم۔ تساں ماڑا چینل تکی رہے ہو، لائف ان کشمیر۔ اج نا ولاگ بھی جناب اپنے ایریا نا بناساں، ادھر کھڑکاں نا یا چھپڑی بازار نا یا مچھی لوڈ ان لوڈ نا بنانا۔ اے جناب پھکی استاد ہے، ماشاءاللہ جناب، اے پھکی ہے، ناں اس نا پھکی استاد ہے، لیکن اے ہے کہ بہت اچھا، بڑا گریٹ، بڑا نفیس آدمی ہے۔ جوس مفت پلانا، جیڑا میڈیا نا بندہ کوئی بھی ہے، اسی جوس مفت پلاسی، اساں کی مفت پلاسی، انہاں سکوٹر والے کی مفت پلاسی۔ آؤ۔ لو جی جناب، اے جناب ساڑے ساتھی جناب برخوردار ہے جو گیند مسجد نے اپر منارے نے آنے جاساں۔ تے جناب اے وچوں وچ گیند پوڑیاں پر، او ہو ہو، نومی صاحب آ گئے، واہ جی واہ۔ نعمان تے دانش، بلے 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 بلے۔ اپرلے منارے پر چلے گئے، ماشاءاللہ، اپرلے چھتے پر جی، واہ واہ واہ۔ کیسا ویو ہے؟ اتھوں پھر ویڈیو بناؤ جی، اتھوں ویڈیو۔ اس علاقے نا ویو کنو۔ لو جی، اپر چلے گئے جی، ماشاءاللہ۔ تکو نا اے نکے جے کاکے دسنے نے۔ او نکے جے کاکے دسنے نے جی، ماشاءاللہ جی، ماشاءاللہ، واہ۔ اے جناب بدھالاں نی مسجد نے اپر چڑھی گئے، جامع مسجد نے اپر منارے نے۔ جامع مسجد بدھال جی، ماشاءاللہ، ساڑے نکے جناب اپر منار نے چڑھی گئے۔ تے بڑی بلندی پر ن، تے بلند ناں اللہ نا، تے ماشاءاللہ جی، اے بلند ہمیشہ رہے منار۔ اگے بھی جیڑا اساں بنائی سی ویڈیو، لیکن پھر حسرت رہی ہے، میں پھر آیا تے جناب پھر بنانے آں پے۔ لو جی جناب، اے ہے کھاڑک۔ ماشاءاللہ جی، بڑی بڑیاں عالی شان کوٹھیاں۔ کھاڑک، بدھال، سارے کلیال، سارے گراں اک جگہ یک جا ہوئی گئے۔ اپ ریزنگ تو بعد جناب، اے بدھالاں آلے وی، کلیالاں آلے وی اپر لے گئے۔ تے پتہ ہی لگنا کوئی شہر ہے، اتھوں فوٹو مثلاً اتھوں ویڈیو بنانے آں پے۔ تے جناب تساں کی اے ایسا تاثر ملنا کہ جناب اے کوئی اسلام آباد ہے۔ لیکن اسلام آباد نہیں، اے ماشاءاللہ، ماشاءاللہ جی، اے کھاڑک ہے۔ تے بڑی بڑی عالی شان کوٹھیاں، خوبصورت اور بڑیاں کمال عالی شان بنگلے جی جناب کھاڑک۔ تے اے مسجد ہے بدھالاں آلی جی، ماشاءاللہ۔ واہ جی واہ، اپروں جناب نظارہ کرنے مڑے جی، ماشاءاللہ جی، ماشاءاللہ۔ اے جناب مطلوب ہے، اے میرا ڈرائیور ہے مطلوب، اے دانش ہے، اے نومی ہے، نعمان، نعمان نومی۔ واہ جی واہ، کیا بات ہے۔ بڑی گل ہے جی، بڑی ہمت ہے تساں نی، ماشاءاللہ پجی گئے اپر۔ آئی جاؤ تھلے۔ ہاں۔ یہ راٹھیاں۔ ادھر پر اس نے پچھے، او پار جڑا۔ او پچھے ٹینکی دسنی۔ ماڑے نال آئے، ماڑے ساتھی نے جناب، اے وی ویڈیو بنانے نے، انہاں نا وی یوٹیوب چینل ہے۔ تے اے جناب تکو نی ویڈیو بنانے نے پے۔ تے پھر جناب آنے نے جڑولاں آلی مسجد جساں۔ بدھالاں آلی نے بنائی آئے نے۔ منارے نے اپر چڑھے سن۔ او اپر دو ترے بھائی گئے ہوئے نے، اوئے، او بھائی گیا۔ کون؟ واہ جی واہ، بھائی اپر جناب، بھائی اپر بیٹھے ہوئے نے۔ او ہو۔ واہ۔ اے جناب مطلوب ہے جی۔ ماشاءاللہ۔ او بھائی اپر چڑھے ہوئے۔ اے جناب، کھوہ نی ویڈیو بنانے پے جناب۔ ہن آنے جساں جامع مسجد آلی جڑول۔ او میں آنے جی دسو، انہاں نے کوئی معلومات شمومات، میں جی آؤ۔ لو جی، اے جڑول آلی مسجد ہے جی، اس تو پہلاں ایک ویڈیو بنائی سی، لیکن اے کہ اج پھر جناب تساں کی جناب پھر جناب اس نا دیدار کرانے آں۔ تے باقی پھر ویڈیو انشاءاللہ ہور کوئی بناساں۔ اے جامع مسجد اہل حدیث جڑول جی۔ اس نا چھت کونی، خالی دیواراں ہی رہ گئیاں۔ لو جی۔ کسے دور وچ آباد۔ اب ماشاءاللہ جی، کسے دور چ بڑی اللہ نی آواز گونجنی سی، توحید نی آواز بڑی گونجنی سی۔ توحید نی آواز گونجنی سی۔ بچے پڑھنے۔ ادھر گراں ہونا سی جڑول جی۔ اے منگلا ڈیم جناب، انہاں رونقاں کی بھی کھا گیا۔ اوہو۔ بڑا شاد باد گراں ہونا سی جی، ماشاءاللہ، بڑا امیر کبیر لوگ، بڑے اچھے تے جناب بڑے نیک نمازی۔ تے اس نے سین چوں تساں کی اے لو جی، اے بدھالاں آلی مسجد نا ویو تکو۔ لو جی۔ تے تھوڑی جی بتھی ہونی سی جناب، اتھے بھی جمعہ، اس مسجد بھی جمعہ۔ یہ جامع مسجد جڑول۔ اہل حدیث جڑول۔ جڑول۔ او جناب مینار نظر آئے گا، جس کی چھت تے ہن اساں گئے ساں تھوڑی دیر پہلے۔ یہ جامع مسجد اہل سنت۔ تھوڑا جہا وقفہ سی۔ تے دوئے مسجداں جناب کسے دور وچ پوری آب و تاب نال آباد سن۔ اس ڈیم نے وجہ نال جناب اے ڈیم بنیا تے انہاں نیاں رونقاں ماند پڑ گئیاں جی، ڈیڈ ہو گئیاں۔ اے تے دیکھو قبرستان جناب، ہور بے شمار ہے، اساں نی ٹیم نے بندے کھلتے۔ دور زندگی نی رونق ہونی سی اتھے۔ کیا حال ہے جی حکیم صاحب؟ جی ہاں جی، اے تکو نا گھراں نیاں ٹینکیاں شینکیاں ساریاں۔ ایریا سی ہے تقریباً۔ بہت بڑا گراں سی ماشاءاللہ۔ اندازہ لایا جائے اگر ایک ویسے، ایک منٹ، میں فون اے قبرستان ہے جی ساڑا آباء و اجداد نا۔ پیچھے کھڑے ہو گئے۔ اے جناب ساڑا گراں ہونا سی ادھر۔ لو جی، اج بڑے عرصے بعد میں جناب اپنی جائے پیدائش، جتھے مطلب پرانا گراں نے ماحول ہونا سی، اپنے اس جگہ چ آئے ہاں۔ انہاں ساتھیاں نے اصرار نال، اچھو جلو جگہ دسو، تے جناب تکو، اتھے جناب ساڑے مکان ہونے سن کچے، تے سارا کچا رہن سہن ہونا سی۔ تے جناب اتھے مکان، اس سائیڈ پر مکان ہونے سن، ادھر مکان ہونا سی۔ پریں جڑا مطلب ساڑے اپنے رشتہ دار انہاں نا، تے اس پاسے بھی ادھر مطلب ساڑے مڑے جنگیر انہاں نے ہونے سن۔ تے اس پاسے بھی سارا مطلب اپنا محلہ سارا اتھا ہونا سی۔ لہذا ہن انہاں نے تاں نشان کونی رہیا، لیکن اساں کی تے بھلنا نہیں، جڑے 7 سال رہی کے گئے ہیں اساں۔ کیونکہ 67 وچ ڈیم بنیا، 67 چ میں 7 سالاں نا ساں۔ ہر چیز نی ہوش ہے، انہاں گلیاں نی، سب کچھ۔ تے ہن تساں جلنے آں کھوہ نا دسنے آں، ساڑا بڑا پرانا اور تاریخی کھوہ ہے۔ اس کھوہ نے جناب ست اٹھ گراں پانی بھرنے ہونے سن۔ آؤ۔ نہیں رہی۔ او تھلے کھوہ ہے۔ اس کھوہ نی حالت نہیں رہی، لیکن پھر بھی جساں آئے آں تے ہن جلنے آں، کھوہ نا دیدار کرانے آں، تساں کی آپوں کرساں۔ واہ واہ واہ، اے اتنی اچی مطلب ہے جگہ ہوئی گئی ہے کہ اے کھوہ جنہاں تکے اسی، جنہاں مائیاں، نانیاں، دادیاں شاید کوئی تکے تے جناب اے نمالے آلا کھوہ ہے تے کتنا اچا ہونا سی۔ تے ہن تکو نا اس تے مطلب ہے بنی اگے پچھے بدھی وی ہونی سی۔ تے ادھر کسی جانی سی سدھی او لس جی آخنے لسال۔ تے اے جناب تکو جی ساڑا تاریخی اور پرانا کھوہ۔ ٹھیک ہے، اجے ٹھیک حالت چ ہے ماشاءاللہ جی، لیکن او جس حالت ہونی چاہیے او نہیں ہے۔ زیادہ تر مطلب ہے اس نے خطرہ ہی ہے، اس نے کوئی گڑبڑ ہوئی نہ جائے۔ دیکھو جی، اے کھوہ ہے، کھوہ اس لے کڈھانے سن، مزدوری پر بھی کڈھانے سن، لیکن اے کہ بندہ جس مزدوری نہیں دے سکنا تو او ایک ایک دیہاڑ لوائے، دو دو دیہاڑیاں فیصلہ ہونا سی برادری نا۔ او اے بندہ دو دو دیہاڑیاں لواؤ یا ترے ترے دیو، جڑے پیسے نہیں دے سکنے، بلکہ پیسے آلی تے گل ہی کونی نا، انہاں ساڑے لوکاں آپوں کڈھیا، ساڑے دادیاں، پردادیاں، نانیاں شانیاں ساریاں، مطلب انہاں آپوں جناب، آپوں کھنیا، آپوں ہی ظاہر ہے مستریاں چنائی کیتی، مزدوری پھر ظاہر ہے جیڑے کوئی سوکھے سن، او مزدوری بھی دینے سن، انہاں دتی ہوسی۔ علی زندہ ن، او تکنے نے جنہاں نا اس لو جی جناب، اے نکیاں کی اپنا گراں دسیا، تے آپوں بھی مطلب تھوڑی جی ویڈیو بنائی ہے، تے لیکن ہن اے کھوہ پر آئے آں۔ تے اے جڑا ساڑا کھوہ ہے تاریخی، بہت پرانا کھوہ ہے، کم از کم 150 سال۔ اس کھوہ پر اس زمانے وچ پنج چھ گراں بھرنے رہے پانی، میرا، نگیال، اپنا نواں محل گراں، کلکوٹھا، ساملا گوڑا، راٹھیاں۔ اور بڑا اتھا میلہ اس زمانے، اج توں 70، 80 سال پہلاں اتھا میلہ لگیا ہونا سی، ایک میلے نا سماں ہونا سی، دھیاں بھیناں ساڑیاں، ماسیاں، نانیاں، دادیاں پانی بھرنے تے اچھنیاں سن۔ اتھا بڑی گیماں گیمی، اتنا کہ رش ہونا سی، تے نمبر بھی نہیں سی اچھنا، نمبر بھی بڑے دوروں اچھنا سی، گھڑا رکھو تے پتہ لگا تساں نمبر دا کوئی، تساں تے 2 گھنٹے بعد اچھسی۔ بعض بندے راتی 1 بجے، 2 بجے، 3 بجے اچھنے سن۔ بھائی ہن کھوہ خالی ہویا تے جناب اس کھوہ میلہ لگا رہنا سی، اس نا کھوہ نا پانی بڑا اچھا سی۔ تے ہن تکو جی اے کھوہ بس ویران ہو گیا، نہیں تاں اس نا کم از کم 2، 2 فٹ اچا اے پیڑا ہونا سی، لیکن اے بھرتی پئی گئی ڈیم اپ ریزنگ نی وجہ توں نا اتھا اگے پچھے مٹی بائی چھوڑی نے۔ تے اے پتہ لگنا بھئی بہوں ڈونگا گہرائی چ ہے، لیکن اے کم از کم عام زمین نالوں اے اتنا اچا ہونا سی، 2 تو 3، 3 فٹ اچا۔ اے تھڑا جڑا اتھا ایک بڑی سی گٹی ہونی سی، جیڑی کھرلی بنائی ہوئی ہونی سی نے، جیڑی کھوہ وچوں نکلی سی، لیکن او اللہ جانے کدھر غائب ہوئی گئی ہے، کوئی پتہ نہیں۔ او تھلے دب گئی ہوسی۔ ہاں، لو جی، اے ہن اجے نا ولاگ ختم ہو گیا۔ ہن جناب آئندہ نویں ولاگ بناساں، نویں ولاگ وچ حاضر ہوساں۔ اجازت دیو، خدا حافظ۔